par terre معناها نعملوا ريفيزيون صغيره كومبلكس زيكزارسيس كومبلكس حسن اللي بعدها ريفيزيون ريتميتيك دي زيكزارسيس ريتميتيك معناها بار تير فوالا لو خاطر فما ناس مضيعين الكور شويه ويحبوا معناها يرترافيو دونك باش نخدموا كان ان شاء الله من الجمعه الجايه فاهمين دونك باش نبداو اليوم بسم الله Donc, question de l'année, on donne ci-dessous le tableau de variation de la fonction g définie par g de x égale à x exponentielle x moins 1. Donc, voilà le tableau de variation T. Donc, à vous calculer g de 1. Donc, on a déjà x T de 1. Donc, g de 1 égale à 1. Monsieur. Ah. On va mettre partage. T'as un grand. À 4 heures pour l'exercice. Donc, on donne ci-dessous le tableau de variation de la fonction g définie par sur r par g de x égale x exponentielle x moins 1. Bien, donc, attendez le tableau de variation. Juste un ça c'est. Donc, soit le calculer g de 1. Donc, je vais x interne de 1. Donc, g de 1 égale 1 fois exponentielle 1 moins 1 et exponentielle 0 moins 1. Donc, je t'atteins 1 moins 1 égale 0. Donc, g de 1 égale 0. السؤال الثاني توا déduire le signe de g de x. Bien. Donc, la fonction t g de x décroissant de moins l'infini jusqu'à moins 1. Bah, toi, les croissants. Puisque le g de x s'annule en 1, donc la signe t est équivalente à moins l'infini et l'infini de score négatif. ومن 1 jusqu'à plus infini باش تكون سين نتاع الفونكسيون جي باش تكون بوزيتيف دونك انا كيفاش عملنا اوكي عندنا لا فونكسيون دي كروسون ولا كروسون دونك في الموازنه هنا عندنا جي دو موازنه هنا عندي ايكال موازنه هنا ايكال بلس انفيني دونك نحن كي كالكلنا جي دو 1 شنو لقينا جي دو 1 هنا ايكال 0 ولا دونك اللي بعد الزيرو شنو باش يكون بوزيتيف فاهمين فيه واللي قبل باش يكون نيجاتيف كيف البارتي هذه الفونكسيون تاعي كروسون من موان 1 جوسكا جي دو موان 1 دونك باش تكون السيني تاعي نيجاتيف دونك السيني تاع الفونكسيون جي دو اكس شنو باش تكون نيجاتيف ما بين موان لانفيني جوسكا 1
وباش تكون بوزيتيف من A plus l'infini. Donc, هنا G de X نتاعنا moins l'infini attache à 1 plus l'infini. Donc, le G de X s'annule en 1. On a les signes من 1 plus l'infini باش تكون positif واللي قبلها باش تكون négatif. واضح؟ Donc, هذه كنا نتصلوا بها كمان. Bien, عداو للسؤال اللي من بعد. Dans la suite, on considère la fonction f définie sur R par f de x égale à x moins 1, entre parenthèses, fois exponentielle x moins 1 moins x. On désigne par C sa courbe représentative dans un repère orthonormé OIG. Alors, je vais calculer les limites x tend vers moins l'infini de f de x. Donc, on a les limites de la fonction t moins l'infini en utilisant ça, c'est la fonction exponentielle interne. Donc, أول حاجة نكتب الليميت تاعي deuxièmement donc عندي limite x envers l'infini de f de x égale à limite x envers l'infini x moins 1 exponentielle x moins 1 moins x. Donc, أنا شنو عندي؟ أنا كي نجي باش نحسب الليميت نتاع الإكس إكسبونونسيال إكس القاعدة شنو تقول؟ ال ليميت إكس envers moins l'infini de x exponentielle x باش تكون إيجالة 0. Donc, أنا القاعدة اللي نعرفها هي هذه. دونك الفورمه تاع لي فونكسيون هذيا ما تشبهش القاعده هذيا، دونك لازم نحاول نبدلها كيفاش باش نوصل للفورمه هذه. دونك هنا باش نعمل شونجمون دو فاريابل. دونك باش نبوزي جراند اكس ايكال بوتيت اكس موان 1. دونك باش نكتب نبوز اللي جراند اكس ايكال اكس موان 1. Donc, le petit x, c'est باش تكون grand x plus 1. Donc, هنا le petit x نتاعي envers moins l'infini. Donc, le grand x, oui, باش تمشي. Donc, هي moins l'infini باش نقسم منها moins 1 باش نمشي كيف moins l'infini. Donc, هنا عندي petit x envers moins l'infini. Donc, grand x باش تكون envers كيف moins l'infini. وتوا نجي نحسب الليميت نتاعي بالفاريابل الجديد نتاعي. دونك ليميت grand x envers moins l'infini بلاص ما نكتب x moins 1 باش نكتب grand x exponentielle grand x. بين تو في بلاص ما نكتب petit x باش نكتب grand x plus 1. دونك moins entre parenthèses. دونك باش تعطيني ليميت x envers moins l'infini, grand x exponentielle grand x, moins x, moins 1. Signe moins, دخلنا على الناس الكل بتاع grand x plus 1. باهي، توا ليميت grand x exponentielle x في moins l'infini باش يعطيني 0. دونك باش يبقى عندي ليميت نتاع moins x moins 1 اللي في moins l'infini باش يعطينا plus l'infini. دونك إيكال باش ناخذ هنا كل واحدة وحدها. باش ناخذ x exponentielle x ليميت وحدها. من بعد باش نعمل ليميت نتاع moins x moins 1. دونك النقطة الأولانية ليميت grand x envers moins l'infini هنا كيف grand x مش كيف x de grand x exponentielle x باش تعطيني 0 et limite grand x tend vers moins l'infini de moins x moins 1 ça donne plus l'infini. Donc, limite x tend vers moins l'infini de f de x n'est égale à plus
l'infini. واضح ولا مش واضح؟ ومش تكون مش فاهم ولا بنتعرف؟ Ça va. سي بون؟ ما سمعتش. Oui, monsieur, ça va. ايه؟ ما سمعتكش قوي صوتك؟ مش اسمع فيك. باهي نتعرف. Donc, السؤال الثاني بوتي بي قال لك montrer que la droite d'état d'équation y égale à moins x est une asymptote assez au voisinage de moins l'infini. Donc, هنا نجي نخدم la limite x tend vers moins l'infini, f de x moins l'équation اللي هي moins x. كان جاتني 0 donc راوليك l'état d'équation y égale à moins x est une asymptote oblique au voisinage de moins l'infini. Donc, هنا باش نخدم limite x tend vers moins l'infini, f de x moins x, donc égale limite x tend vers moins l'infini, f de x نتاعنا شكون؟ x moins 1 exponentielle x moins 1 moins x, وهنا عندي moins x تولي plus x. Donc, je tire une simplification de x. Donc, je prends limite x envers moins l'infini, x moins 1, exponentielle x moins 1. كيف هنا باش نحسب الليميت نتاعي باش نعمل شونجمون دو فاريابل نتاع قبيله اللي كنت ندير. دونك باش نعمل ليميت x grand x envers moins l'infini تاع شكون؟ grand x exponentielle grand x اللي واش عطينا 0. دونك هنا باش نقولوا اللي ديتا ديكواسيون y égale à moins x est une asymptote oblique au voisinage de moins l'infini. Donc, je nقول هنا donc une asymptote oblique d'état d'équation y égale à moins x au voisinage de moins l'infini. Voilà. Maintenant, je vais étudier la position relative de la courbe C et la droite delta. Je vais après cette courbe est au-dessus de delta ou elle est au-dessous de delta. Donc, je trouve signe f de x moins l'équation de l'asymptote oblique. Donc, petit c. Petit c. Mais, on a f de x moins x, جاتنا x moins 1 exponentielle x moins 1. باهي اش عندي هنا؟ عندنا ديما نعرف اللي الاكسبونونسيال تاعنا توجور بوزيتيف. دونك اكسبونونسيال x moins 1 توجور بوزيتيف. دونك السيني نتاعي هنا سويفون شكون؟ سويفون x moins 1. دونك السيني تاع f de x celle de signe de x moins 1. Donc, on est et c'est de x1 moins 1. Donc, quand on a même chose x moins 1, après ça, x moins 1, ça annule x égale à 1. Donc, je chauffe x qui تكون أكبر من 1 شنو باش تعطيني وكي تكون x نتاعي أصغر من 1 شنو باش تعطي. دونك هنا كي تكون x نتاعي أكبر من 1 x moins 1 باش يكون بوزيتيف. دونك شنو باش نقول؟ باش نقول اللي سي دو اف نتاعي au-dessus de delta. كي تكون الاكس نتاعي اصغر من 1 باش تكون الفونكسيون نتاعي اف دو اكس موان اكس باش تكون نيجاتيف.
Donc, je prends le C de F au-dessous de delta. Donc, لازم نصور تابلو صغير جاوبي. Donc, هنا عندي f de x moins x. وهنا عندنا c de f par rapport à θ. Donc, هنا نحن قلنا اللي الفونكسيون تاعي تنوي en 1. وهنا عندي l'infini. وهنا عندنا plus l'infini. وهنا عندي x نتاعي. Donc, fonction t f de x moins x تسميني في c'est bon, tu me fais. On a كتاب x نتاعي أكبر من a. Donc, x moins 1 باش يكون positif. Donc, x moins 1 fois exponentielle x moins 1 باش يكون positif. Donc, هنا باش نحط plus. وهنا عندنا f de x moins 1 وقت يكون x نتاعي أصغر من a باش تكون négatif. Donc, x moins 1 fois exponentielle x moins 1 باش تكون négatif. Donc, هنا شنو باش نقول؟ باش نقول اللي c ولا محل سميها سي يعني ديما نرمز الفونكسيون تسميها سي. دونك سي اي au-dessus de دلتا. معناها هنا الكورب نتاعي باش تكون فوق دلتا وهنا العكس عكسها. هنا باش تكون مادام نيجاتيف باش تكون au-dessus تحت منه يعني بالبوزيتيف باش تكون فوق منه. وهنا باش تقول اللي سي est au-dessus de delta. واضح؟ متفاهمين ولا لا؟ واضحين ان شاء الله. اوكي. دونك نعديو للسؤال اللي من بعد. دونك تروازيامون صح شريبتك صح شريبتك. ثبتوا بعد في اليوتيوب خاطر خلات مأخر. باهي هو فما لايف في الشانل نتاعنا موجود من بعد ناس تعاود تفرج فيه اونجستري مع الفيديو. باهي فين في الفيسبوك؟ اي باج نتاعنا اليوس اكاديمي. اوكي. باهي دونك تو باش نعديو للسؤال الثالث. هنا طلب مني ليميت x envers plus l'infini. قال لك montrer les limites x envers plus l'infini de f de x égale à plus l'infini et limite x envers plus l'infini de f de x de x باش تكون كيف égale à plus l'infini. Donc هنا باش نديرو limite x envers x plus l'infini de f de x. Donc troisièmement limite x envers plus l'infini de f de x égale limite x envers plus l'infini de x moins 1 exponentielle x moins 1 moins x. Donc égale هنا باش نخرج x moins 1 en facteur على الناس الكل. donc باش نكتب limite x envers plus l'infini نكتب x moins 1 facteur. باهي كيفاش ناخذ x moins 1 الاول باش نمشي نلقى exponentielle x moins 1 وهنا باش تبقى عندي moins x de x moins 1. donc égale limite x envers plus l'infini x moins 1 وهنا بقات عندي exponentielle x moins 1. هنا باش نعمل خدمة صغيرة. دونك هنا أنا عندي x x moins 1 كي باش نزيد هنا نقص a ونزيد a ما يتبدل حتى شيء. كي باش نعمل moins 1 plus a ماهيش تتبدل السين نتاع الأعداد نتاعي باش تتبدل خاطر زدت واحد ونقصت دونك عبارة على 0 زد 0. دونك إيكال نسكر إيكال limite x envers plus l'infini x moins 1 وهنا عندي exponentielle x moins 1. توا هنا العدد اللي قدام باش نقسم باش نكتب x moins 1 sur x moins 1
plus 1 sur x moins 1 لكن ما ننساش اللي فما سيني موا من قبل الباص نتاعي. باش نكتب هكا x moins 1 x moins 1 وهنا نكتب moins 1 sur x moins 1. Donc égal limite x envers plus l'infini. هنا نكتب x moins 1. هنا عندي exponentielle x moins 1 moins x moins 1 sur x moins 1 باش تعطيني moins 1. هنا moins 1 sur x moins 1. دونك هنا كي باش نخدم الليميت تاع بلوس لانفيني باش نخدم القوس الاولاني وحده والمعطف الثاني وحده ومن بعد نعمل برودوي دو ريزولتا نتاعي باش تحصل على النتيجه نتاعي. دونك هنا لولا 9 x moins 1 بلوس لانفيني باش تعطيني بلوس لانفيني. دونك ليميت x tendait plus l'infini x moins 1 نلقى plus l'infini parce que plus degré ou x نعوض plus l'infini يعطيني plus l'infini. كيف هنا limite x tendait plus l'infini على exponentielle x moins 1 moins 1 moins 1 sur x moins 1. Donc exponentielle x moins 1 خلي تكون x ماشية plus l'infini باش يعطينا الليميت تاعنا إيجالا plus l'infini. 1 sur x moins 1 limite ما تمشيش باش تكون إيجالا 0 خاطر أي حاجة على المقسومة على الانفيني باش تكون إيجالا 0. 1 sur x moins 1 هذايا تومبي 0. دونك شنو باش تكون الليميت نتاعي باسكو هذه إيجالا plus l'infini. دونك الليميت تاعي باش تكون plus l'infini. باغ سويت الليميت نتاع ال دي اكس نتاعي plus l'infini باش تكون إيجالا plus l'infini خاطر البرودوي نتاع plus l'infini شكلها plus l'infini. Donc, on est pour les limites x envers plus l'infini de f de x égale à plus l'infini, mais on va même déjà بين la limite. نعم. عندي سؤال. تفضل. انت علاش في عوض ما نعملوا نزيدوا موانزان رانا نقصوا نزيدوا بلس 1 ونقصوا موانزان علاش ما ناخذوش بلو دوغري طول؟ يعني كيف معناها كيف باش تاخذ هاي فاهم باش تاخذ اكس وديك تعطيك ديريكتومون. اي بس هذيك هي قصدي. صحيح. يعطيك الصحة. ماشي. باهي دونك فما البارتي الثانية نتاع السؤال اللي هو طلب مني ليميت اكس انفير بلس انفيني دو اكس سور اكس. باش تجاوب على هنا ما عنديش بلاصة غادي. دونك هنا باش نعمل limite x envers plus l'infini, norme f de x que x. Donc égale limite x envers plus l'infini. J'ai une fonction entière f de x égale à x moins 1 fois exponentielle x moins 1 moins x. كلها باش نقسموها على x. Donc, on est égal à limite x envers plus l'infini. Je n'ai pas une fonction entière. Donc, je n'ai que x moins 1 exponentielle x moins 1 sur x. On va mettre moins x sur x. Donc, je n'ai que x moins 1 exponentielle x moins 1 نقسمها على x. وهنا moins x sur x نمشي تعطيني اللي هي كلا moins 1. Donc, باش نختزل هنا من x هنا تبقى عندي moins 1. Donc, égal à limite x envers plus l'infini, x moins 1, exponentielle x moins 1 sur x moins 1. B, كيف هنا ناخذ البارتي المضروبة في الاكسبوننسيال وحدها ونخلي الاكسبوننسيال وحده. دونك هنا limite x envers plus l'infini ناخذ x moins 1 sur x. هذا شنو باش يعطيني؟ باش ياخذ دوغري كيف ما كيف انت قبيله بالضبط من غير ما نبقى نزيد. دونك باش يعطينا ايكال ا اي limite x envers plus l'infini de exponentielle x moins 1 sur x. شنو باش يعطيني؟ بلوتو ما عادش x خاطر x خرج لون فاكتور.
Donc, je prends l'exponentielle x moins 1, chacun plus l'infini. Donc, plus l'infini, je connais plus l'infini. Donc, même je peux éliminer x envers plus l'infini, f de x. Ce x chacun plus l'infini, qui fait l'état pour vous, voilà. Donc, هنا مادام انا حسبت ليميت x envers plus l'infini f de x sur x عطاتني plus l'infini. Donc, شنو لازم نستنتج؟ عندي برانش بارابوليك دو ديريكسيون l'axe بوجي. Donc, هنا تقول سي دو اف donc نقولوا اللي سي دو اف une branche parabolique de direction bougie au voisinage de plus l'infini. خاطر في l'infini شنو عندي؟ عندنا اسامبتوت اوبليك ولا نخدمو فيها ريجولاسيون. باهي دونك سؤال سي بون هنا مريقلين تعرفها؟ واضح مسيو. باهي دونك السؤال الرابع كاتريامون قال لك مونتري كو بور توت اكس appartenant الار اللي اف بريم دو اكس ايكال جي دو اكس. دونك انا باش ناخذ الفونكسيون نتاعي ديريفير كان جاتني جي دو اكس سي بون وصلنا للريزولتا اللي حاسته باهي. دونك هنا باش نجي ناخذ دونك الاف نتاعي ديفيني sur total donc est dérivable sur total et f' de x égale mais la fonction t est x moins 1 exponentielle x moins 1 moins x donc فيها partie تشبه f fois g يسمى الديريفي بتاعها عاديه وبقات لي moins x كيفاش نديريفي باش تعطينا moins 1 عادي. دونك هنا كيفاش نديريفي ذاك اللي انا عندي x moins 1 exponentielle x moins 1 moins x. Donc, باش نديريفي كل واحدة باش نجي ناخذ هذه الفونكسيون هذه نعملها ديريفي وناخذ هذه نعملها ديريفي وحدها. دونك الاكس موان 1 الديريفي نتاعها باش يكون يبدا 1 و اكسبونونسيال اكس موان 1 ومن بعد اكس موان 1 باش تبقى نفسها اكس موان 1 والديريفي نتاع اكس اكسبونونسيال اكس موان 1 باش يكون هو نفسه اكسبونونسيال اكس موان 1 وهنا الديريفي نتاع الاكس باش يكون دونك موان 1. دونك شنو تولي عندي ريزولتا exponentielle x moins 1 plus x moins 1 fois exponentielle x moins 1 moins 1. Donc, on a cherché exponentielle x moins 1 facteur chez Chaparandi. Donc, exponentielle x moins 1, Chaparandi x 1 plus x moins 1, on est moins 1. Donc, je vais les résultats les x exponentielle x moins 1, le tout moins 1. خاطرنا نحاول المنظم باش نعملو لهم سامبليفيكاسيون. دونك هذه هي شكون هي لا فونكسيون جي دو اكس. دونك اي بريم دو اكس ايكال جي دو اكس. دونك هنا تابلو دو فارياسيون باش نخدمو ديريكتومون على خاطر احنا فما سؤال خدمناه قبيله اللي هو السيني دو جي دو اكس. طلعت السيني نتاع جي دو اكس. دونك الديريفي نتاعي هو شكون؟ هو بي دو جي دو اكس نفس السين نخدم عليها تابلو دو variation نتاعو. دونك انا باش نصور تابلو دو فارياسيون عندنا الانترفال نتاع اكس يمشي من الموال لانفيني لبلوس لانفيني. باهي قبيله بينا اللي جي دو اكس جي دو 1 حسبناه جاتني زيرو ولا دونك الديريفي نتاعي باش يسانيولي في الان كيف دونك هنا في الان شنو باينه اللي كي تبدا الاكس اكبر من 1 باش تكون جي دو اكس نتاعي بوزيتيف دونك اف بريم دو اكس باش يكون بوزيتيف كيف باينه اللي الاف جي دو اكس نيجاتيف دونك اف بريم دو اكس باش تكون في الانترفال هذا نيجاتيف. باهي دونك لا الكورب نتاعي شنو باش تكون دي كرواسون في الانترفال هذا من بعد باش تكون كرواسون في الانترفال 1 بلس لانفيني. باهي
دونك انا عندي ليميت نتاعي بلوس لانفيني ولا حسبنا ليميت نتاعنا بلوس لانفيني جانا بلوس لانفيني وحسبنا ليميت نتاعنا في الموال لانفيني شنو جانا بلوس لانفيني. دونك هنا شنو بقى لي باش نحسب اف دو 1. دونك اف دو 1 ايكال اكس موان 1 تولي 0 فوق اكسبونونسيال باش تتنحى بقات عندي موان اكس باش نعوضها بالامس تولي عندي ايكال موان 1. دونك هنا اف دو 1 باش نحطها ايكال موان 1 اي فوالا تابلو دو فارياسيون نتاعنا. واضح؟ سي بون؟ يا جماعة وي واضح مسيو. واضح. دونك نتعداو للسؤال سي. قال لك montrer l'équation f de x égale à 0 admis dans R exactement deux solutions اللي هما الفا et بيتا. هو عطاني قال لي راهو الفا اصغر من بيتا. دونك باش نبين ليكزيستونس نتاع لي سوليسيون تاعي لازم نبين لي الفونكسيون تاعي اسمه عنده ادمي ان بيجيكسيون في الانترفال الاولاني وعنده بيجيكسيون في الانترفال الثاني. معناها كل اونتيسيدون عنده ايماج واحده. وقتها باش لازم نطلع اللي انا عندي بليتو كل ايماج عندها اونتيسيدون واحده في كل انترفال. دونك باش تحصل على دو سوليسيون. دونك الاولانيه شنو عندي انا فونكسيون اف؟ عندنا لا فونكسيون اف اي كونتينيو ستريكتومون شبيه ديكروسون في الانترفال موان لانفيني 1. دونك باش نقول اللي الاف نتاعي رياليز اون بيجيكسيون دو موان لانفيني 1 سور ليماج نتاعي نتاع الانترفال موان لانفيني 1. كيف في الانترفال 1 بلس لانفيني عندي فونكسيون تاعي كونتينيو ستريكتومون كروسون دونك رياليز اون بيجيكسيون دو الانترفال 1 بلس لانفيني سور ليماج دو الانترفال 1 بلس لانفيني. ونجي نشوف السوليسيون تاعي اسكو موجوده في لي زانترفال ليماج نتاع لي زانترفال تاعي. كي لقيتها موجوده في ليماج تاع الانترفال تاعي راه عندي اونتيسيدون واحده في كل انترفال. دونك واحده من اليمين واحده من اليسار يولوا عندي دو سوليسيون. دونك باش نجاوب شويه بشويه. دونك انا شنو عندي الخطوه الاولانيه؟ دونك عندنا اف اي كونتينيو et strictement décroissante sur l'intervalle moins l'infini 1. Donc, je peux le dire f réalise une bijection. Donc, elle réalise de l'intervalle moins l'infini 1 sur l'image نتاعي اللي هو f de l'intervalle moins l'infini 1. باهي هنا الفونكسيون تاعي في الانترفال هذا ديكروسونت ولا دونك ليماج نتاع الانترفال باش تقلب شنو تولي عندي؟ تولي عندي هنا نكتب بلس لانفيني f de 1 وهنا نكتب ليميت x تنفير موان لانفيني دو f de x وعندي لي ريزولتا نتاعي اليوم شكون f de 1 قاعد تسقينا موان 1 والليميت نتاع x تنفير موان لانفيني دو x باش تكون ايكال بلس لانفيني. واضح؟ باهي نحن هنا ليكواسيون تاعي f de x ايكال 0 0 مو ليماج نتاعي 0 نلقاوه موجود في الانترفال موان 1 بلس لانفيني. بويسكو الفونكسيون تاعي بيجيكتيف وانا عندي ليماج نتاعي موجوده في الانترفال دونك عندها ان سول اونتيسيدون اللي هو باغ اكزومبل نسميه نحن الفا. واضح؟ دونك هنا 0 appartenant للانترفال نتاعي موان 1 بلس لانفيني. دونك باش نقولوا il existe donc il existe une unique solution ولا réelle اللي هو الفا. وين باش يكون الفا موجود بيسكو اونتيسيدون باش يكون موجود في الانترفال دو ديبار نتاعي اللي هو موان لانفيني 1. دونك الالفا نتاعي موجوده في الانترفال موان لانفيني 1. واضح؟ دونك هذايا بالنسبه للانترفال موان لانفيني 1. توا نفس الخدمه باش نخدموها لكن في الانترفال 1 بلس لانفيني. دونك في الانترفال 1 بلس لانفيني عندي الفونكسيون تاعي كونتينيو
est strictement croissant. Donc, réalise une réduction de l'intervalle 1 plus l'infini sur l'image interne, il est où moins 1 plus l'infini. كيف مواد ثانية واللي اف est continu strictement croissant sur l'intervalle 1 plus l'infini. Donc, elle réalise une projection. De l'intervalle 1 plus l'infini sur l'image interne, il est où f de 1 plus l'infini. Donc, puisque la fonction est croissante, donc il veut que l'image interne soit f de 1, on a une limite x tend vers plus l'infini de f de x. Donc, le f de 1 qui est z de moins 1, et limite de f plus l'infini, je connais égale plus l'infini. Donc, l'image interne est moins 1 plus l'infini. Kif 0 t, il y a là où j'allais, je connais mon jeu de l'intervalle moins 1 plus l'infini. Donc, l'anticipant t, je connais mon jeu de l'intervalle de départ, il y a 1 plus l'infini. Donc, là, la solution t, il y a bêta. Donc, je vais 0 t موجود في l'intervalle moins 1 plus l'infini. Donc, il existe un unique solution. Bêta, c'est que f de bêta égale 0. Donc, on est là les deux solutions t, اللي هما alpha والبيتا. Puisque l'alpha t est موجود في l'intervalle moins l'infini 1 والبيتا t موجود في l'intervalle 1 plus l'infini. Donc, l'alpha t باش يكون أصغر من البيتا. واضح؟ خاطر واحد أصغر من 1 والآخر أكبر من 1. واضح؟ متفاهمين؟ يا جماعة. واضح واضح. Donc, السؤال اللي من بعد البي دي راك جوستيفي كو الفا موجود في الانترفال moins 0,4 moins 0,3 واللي البيتا موجود في الانترفال 1,8 1,9. دونك هنا باش نجي نحسب ليماج نتاعي في moins 0,4 وليماج نتاعي في moins 0,3 ونعمل البرودوي نتاعي كان جاني نيجاتيف سي بون الفا موجود في الانترفال هذاك. نفس الخدمه بالنسبه للبيتا باش نخدم ليماج دو 1,8 وليماج دو 1,9 ونعمل البرودوي نتاعي كان جاتني نيجاتيف سي بون البيتا نتاعي موجود في الانترفال 1,8 1,9. فوالا دونك سهل. دونك هنا نجي نحسب اف دو موان 0,4 0,4 نحسبها بالكالكولاتريس تجينا 0,05. كيف تجي نحسب اف دو موان 0,3 باش تعطيني موان 0,054. دونك هنا كي باش نعمل البرودوي نتاع انا ريال بوزيتيف مع ريال نيجاتيف شكون الريزلت نتاعي نيجاتيف. دونك الالفا نتاعي شكون موجوده في الانترفال moins 0,4 moins 0,4 moins 0,3. دونك هنا باش نعمل اف moins 0,4 fois f moins 0,3 تعطينا ريزلت نيجاتيف. دونك تقول الالفا نتاعي موجوده في الانترفال moins 0,4 و moins 0,3. كيف ثانيا بيتا باش نخدم نفس الخدمه باش نحسب اف دو 1,8 اف دو 1,9. دونك اف دو 1,8 كيفاش نحسبها باش نلقاها moins 0,019.
moins 0,019 والثانية أنا اللي تعودتها. ما سمعتكش. قلت لك في أنا اللي تعودتها. عرفت؟ نعوضوا فيها في الفونكسيون اف دو اكس. هاي الاف دو اكس. اف دو اكس هي égale à x moins 1 و exponentielle x moins 1 moins x. دونك تعوضها تحسب تبقى لي ريزولتا نتاعك. دونك الاخرى باش نحسب اف دو 1,9 باش تعطينا 0,313. دونك كيف انا عندي كونتيتي بوزيتيف وكونتيتي نيجاتيف باش نعمل برودوي نتاعي باش تكون الريزولتا نتاعي نيجاتيف. دونك باش نقول البيتا نتاعي موجوده في الانترفال 1,8 1,9. دونك اف 1,8 و اف 1,9 باش تكون الريزولتا نتاعي نيجاتيف. دونك باش نقول راهو بيتا موجوده في الانترفال 1,8 1,9. فوالا. دونك هذا الريزولتا اللي طلب أول كيف أنا عايز ودي فانكسيون تاعي موجودة في الدنيا. متفاهمين؟ دوك السؤال اللي من بعد يجي. دونك قبل ما نتراسي الروتين تاعي دونك لازمني نحط الريزولتا اللي لقيتهم كلهم قدامي باش نعرف أنا نصور الكورب نتاعي. دونك أنا حسبت الليميت نتاعي في المولى فيني لقيناه إيجالا طلعت اللي في المولى فيني عندي اسامبتوت اوبليك ليكواسيون إيكغيك إيجالا موان إكس. دونك أنا شنو ديتا إيجال بيتو دو بوان إيكغيك إيجال موان إكس إي اسامبتوت اوبليك هو voisinage دو بوان لانفيني. باهي بالنسبة لاسامبتوت اوبليك نحن بينا كي تلقى الإكس نتاعي موجودة ما بين موان لانفيني للأن باش تكون الكورب نتاعي دو دو ديلتا. باش تكون كي تبدا الاكس نتاعي موجود ما بين الان بلس انفيني باش تكون لا سي دو اف نتاعي او دوسو دو ديلتا. دونك هذايا عامل مهم معناها الكورب نتاعي باش تكون في الانترفال مول انفيني ان باش تكون تحت الدروات وفي الانترفال ان بلس انفيني باش تكون فوق الدروات. باهي حاجه اخرى شنو طلعنا؟ نحن خدمنا ليميت اكس تونفير بلس انفيني دو اف دو اكس لقيناها بلس انفيني وحسبنا ليميت اكس تونفير بلس انفيني دو اف دو اكس لقيناها بلس انفيني. قلنا راهو عندنا برونش بارابوليك دو ديريكسيون اكس و جي. دونك هنا كيف هذايا زاد عامل اخر باش يساعدني باش نصور الكورب نتاعي. دونك الثانيه عندنا سي دو اف ادمين اون برانش parabolique de direction bougie au voisinage de plus l'infini. Donc هذوما الاثنين باش نستعملها هنا في الكورب نتاعي. دونك انا ندير الروبير نتاعي نجي نصور لاسامبتوت اوبليك. دونك لاسامبتوت اوبليك نتاعي شنو باش نعمل؟ ناخذ دو بوان ونقرا ليماج نتاعو ونصور لاسامبتوت اوبليك نتاعي. دونك نعمل طابلو زي عندي اكس والاي نتاعي. دونك نختار اي دو فالور حاب عليها. باغ اكزومبل كي نختار انا اكس ايكال 0 ليماج نتاعي اي ايكال شنو هي؟ موان اكس. شنو تعطينا؟ تعطينا 0. كي باش نختار باغ اكزومبل ايكال اكس. دونك فوالا دروات نتاعي شوف في الزيرو باس بار زيرو وفي الان عندي موان 1. سي بون. حاجه اخرى نحن بينا اللي الديريفي نتاعي الاف بريم دو اكس ايكال جي دو اكس ولا وجي دو اكس يسانيولي فين؟ يسانيولي في الان. دونك الاف نتاعي في الان شنو باش يعطيني؟ مادام الديريفي نتاعي ايكال 0 باش يعطينا طونجونت هوريزونتال في البوان دو كوردوني 1 موان 1. دونك حاجه اخرى نمشي نحكي عليها عندنا اف بريم دو اكس بليتو في الان égale à 0. Donc, C de F admet une constante horizontale. كيف بالنسبة للفونكسيون جي دو اكس نختار دو بوان بعد الان نحسب لي فالور بتاعو
دونك هنا تكون لاسامبتوتوبليك والكورب نتاعي باش يتقاطع في بوان اللي هي دو كوردوني 1 موان 1. من بعد الكورب نتاعي في الموان انفيني باش تتبع لاسامبتوتوبليك، لكن كيفاش تتبع؟ تكون تحت من على خاطر سي دو اف او دوسو دو ديتا هنا في الموان انفيني، خاطر كي عملنا اف دو اكس موان زيك جاتنا نيجاتيف. بار كونتر في الانترفال ان بلس انفيني قلنا ان لا كورب نتاعنا سي دو اف او دوسو دو ديتا، معناها فوق من ديتا كيف عندي اللي هنا عندي برونش بارابوليك دو ديريكسيون لاكس وجي دونك الكورب نتاعي باش تكون تاع الفوق. واضح؟ فاهمين؟ واضح مسيو. نتعدي طول السؤال السادس. soit un réel lambda أصغر من moins 1 et grand A de lambda هو l'aire de la partie du plan limitée par la courbe C, la droite delta. Il est droite d'équation x égale à lambda et x égale à moins 1. À l'aide d'une intégration par partie, montrer que A de lambda égale à lambda moins 2 exponentielle lambda moins 1 plus 3 exponentielle moins 2. دونك انا نحب نحسب المساحه تاع الكورب نتاعي اللي هي ما بين الأ، هنا عندي الأ مسيو باش يرفعوا لنا الانتجراسيون بار بارتي من البروغرام. اي باش نحط لنا اي صحيح. دونك انولي الكيستيون دي نحيو الانتجراسيون بار بارتي نحطها. دونك on annule الكيستيون تاعنا خاطر الكل مربوط مع دو كيستيون مربوطين بعض، ما بعرفش نعاود جوست نبدا بعدها ونحسب الحاجات تاعي. واضح؟ دونك نحكوا هنا. سي بون ليكزارسيس؟ وي مسيو بعد سيونس نجم نلقاو انريجستري. اي ديجا الانجسترو اللايف موجود تو في الباج فيسبوك نتاعنا والبي دي اف موجود نجم نبعثوه. فين الفيديو؟ ها؟ نلقاوه. انت عملت انجسترومون هنا في البلاتفورم تاعنا؟ اي عملت. باهي دونك مادام عملت انجسترومون بالميل انا نبعثوا لك بي دي اف بار ميل. كيفاش نعملها مسيو؟ كيفاش؟ كيفاش نعمل انجسترمون؟ باهي سيريس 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 لحظة بركة. سيريس تفسر لنا كيفاش الانجسترومون تاع كيفاش يسجلوا في البلاتفورم تاعنا. مازال اكزرسيس اخر. لا مازال اكزرسيس سويت. السلام عليكم. اسمعوا فيا يا جماعة؟ نسمعوا فيك. سلام. سلام. السلام عليكم. شنو الكيستيون؟ كيفاش تحب تسجل باش كي البي دي اف بعد ما تقولها بار ميل تحب تعمل انسكريبسيون؟ ديما تبعنا على باج ديوس اكاديمي ديما نحطوا معناتها ليان انسكريبسيون. داكور؟ دونك تدخلوا الباج تاع ديوس اكاديمي تلقاو اللين تاع الانجسترومون تاعنا. باهي دونك عندنا هنا اكزرسيس سويت. باهي دونك توا عندنا الاكزرسيس نتاع السويت.
on considère la suite I de n définie sur n par U0 égale à 1, Un plus 1 égale à 1 plus racine de 1 plus I de n moins 1. Donc, premièrement, on va montrer par récurrence que pour tout entier naturel n, il est I de n محصورة ما بين ال 1 وال 0. Donc, باش نستعملوا récurrence باش نبين اللي السويت نتاعي محصورة ما بين ال 0 وال 1. Donc, premièrement, donc, pour n égale à 0, on a U0 égale à 1. Il y a à la fois supérieur ou égal à 0 et inférieur ou égal à 1. Donc, pour n égale à 0, vrai. Même pas. Donc, je suppose que la proposition est vraie pour toute n. On dit une vérité que n plus 1. Donc, l'étape là. Bon. Dernier temps. Soit n supérieur ou égal à 0, supposons L est U de n sera ma bien 0 ou 1. طبعا باش نبين اللي I de n plus 1 محصورة ما بين 0 و 1. Et montrons que UN plus 1 محصورة ما بين 1 و 0. Donc هذا السؤال نتاعنا. باهي؟ دونك باش نبدا بالدوني الاولانيه اللي انا سيكوزيتها. دونك عندي I de n محصورة ما بين 0 و 1. باهي؟ ال n plus 1 نتاعي بالفونكسيون هي شكون؟ هي راسين دو 1 plus I de n moins 1. دونك I de n شنو باش نزيدها 1. دونك هنا باش نكتب I de n plus 1 plus 1. دونك ال 1 باش نزيدها 1 0 باش نزيدو كيف 1. دونك ال 1 باش نزيدها 1 باش تولي عندي هنا 2 و 0 باش نزيدو 1 باش تولي عندي 1. Donc, puisque I de n plus 1 محصورة ما بين ال 1 و 2 اللي هما دو ريال بوزيتيف، دونك لازم نعمل راسين نتاعي. دونك أنا باش ندخل عليها راسين. دونك أنا باش يولي عندي راسين دو 1 اللي باش تبقى 1. وهنا عندنا راسين دو I de n plus 1. وهنا عندي راسين دو 2. نعم راسين دو 2. ايه او شنو هي اخر اذا بلس 1 باش نقص من الاعداد الكل، الناس الكل نقص منهم 1. دونك انا باش نكتب 1 موان 1 وهنا عندي راسين دو اي دو ان بلس 1 بلس 1 موان 1 بلس 1 موان 1 وهنا عندي راسين دو 2 moins 1. Bien, donc 1 moins 1 باش يكون égal à 0. Racine de I de n plus 1 moins 1 هو شكون؟ هو la suite UN plus 1. Racine de 2 هو 1.41. كيفاش نحيو منها 1 تعطيني 0.41 اللي هو أصغر من 1. دونك سي بون بينا اللي UN plus 1 محصورة ما بين 0 و 1. دونك هنا الكونكلوزيون نتاعي باش نقول اللي I de n محصورة ما بين 0 و 1 pour tout entier naturel n. Donc, conclusion. Conclusion bien. عندي donc je trouve le I de n pour tout en fait. Voilà. Et de n محصورة ما بين ال 1 و 0. Voilà. Donc هذايا السؤال الأولاني. متفاهمين؟ C'est bon? Oui. C'est bon. السؤال الثاني تاع بي تي بي قال لك montrer que pour tout entier naturel n اللي UN plus 1 moins I de n تعطيني racine de 1 plus I de n fois 1 moins racine de 1 plus I de n.
Donc, j'y vais. Je vais n. Un plus 1 moins n de n. Elle est égale à racine de 1 plus i de n fois 1 moins racine de 1 plus 1 i de n. Donc, هذا السؤال اللي نحن باش نفهمه. Donc, باش نخرج عندي i de n plus 1 هي شكون؟ هي رacine de i de n plus 1 moins 1 moins i de n. Donc, égal racine de i de n plus 1. وهنا عندي moins 1 moins i de n باش نرسم moins en facteur عليها باش تبقى عندي 1 plus i de n. Donc, هنا ال A تاع أي عدد بوزيتيف نكتب A égale racine de A au carré خاطر الكاري باش ينحي الرصين نتاعي. دونك نفس الميثود هذه باش نخدموها بالنسبه نعمل 1 بلس اي دو ان. دونك شنو باش تعطيني هنا؟ باش تعطيني راسين دو اي دو ان بلس 1 وهنا موا في بلاصه 1 بلس اي دو ان باش نكتب راسين دو 1 بلس اي دو ان نحطو او كاري خاطر نفس الكتيب. واضح؟ ثم شنو هي البارتي المشتركه بيناتهم الاثنين؟ هي راسين دو 1 بلس اي دو ان. دونك شنو نكتب؟ راسين دو 1 بلس اي دو ان en facteur. كيفاش نخرج هذه en facteur شنو باش تبقى عندي 1 moins racine de 1 plus i de n. هذه هي الفونكسيون اللي طالبها هو. دونك سي بون صرنا لو ريزولتا نتاعو. دونك n plus 1 moins i de n عطاتني الريزولتا. واضح؟ Maintenant, السؤال اللي من بعد اللي هو petit c deuxièmement. Donc petit c لحظة قبل petit c قال لك on déduit que la suite i de n est décroissante. Donc في نفس السؤال B عندنا بارتي ثانية تاع السؤال باش نبين اللي la suite i de n est décroissante. Donc عندي un plus 1 moins i de n عطاتني racine de 1 plus i de n fois 1 moins racine de 1 plus i de n. هنا باش نستعمل السؤال الاولاني نتاعي. في السؤال الاولاني شنو عندي؟ عندي الاي دو ان نتاعي محصوره ما بين الزيرو والان. دونك راسين دو 1 بلس اي دو ان شنو يكون؟ يكون بوزيتيف. بار كونتر 1 موا راسين دو 1 بلس دونك هنا الاي دو ان نتاعي محصوره ما بين الزيرو والان. ما بين الان والدو. دونك راسين دو 1 بلس اي دو ان باش يكون محصور ما بين الراسين دو 2 وال 1. دونك سي بون نبين اللي الراسين نتاعي بوزيتيف. واضح؟ دونك تو كيفاش نتعدى ان لو موان راسين شنو يمشي يصير له؟ باش تبدل العلامات نتاع الناس الكل. دونك موان راسين دو 1 بلس اي دو ان هنا باش يولي عندي موان 1 وهنا موان راسين دو 2. باهي توا اللي هي شبيه هذه الفونكسيون اللي هي نيجاتيف. دونك كيفاش نزيدوها توا وهنا عندي مع راسين دونك عباره باش نزيد دونك باش نكتب هنا 1 مع راسين دو 2 وهنا باش نكتب 1 مع راسين دو 1 بلس اي دو ان وهنا باش نكتب 1 مع 1 باش تعطينا 0. دونك هنا شنو نستنتج؟ اللي راسين دو 1 بلس اي دو ان بوزيتيف واللي البارونتيز نتاعي 1 مع راسين دو 1 بلس اي دو ان باش تكون نيجاتيف. دونك بوزيتيف في نيجاتيف باش تكون الريزلتا نتاعي نيجاتيف. دونك لا سويت نتاعي est une suite décroissante. Donc هنا عندي البارتي هذه قلنا اللي هي بوزيتيف وعندنا البارتي هذه نيجاتيف. هذه supérieur égal à 0
وهذه inférieur ou égal à 0. Donc, la conclusion est qu'on est négative. Donc, je trouve alors, la suite est de n est une suite décroissante. On termine. Donc, il y a des conclusions internes. Voilà. واضح. Bien. نتعداو للبيتي سي توا. Petit C, montrer que la suite L est convergente et calculer sa limite. Donc, je vais une suite est convergente à deux méthodes. Soit la fonction T décroissante et minorée, ou elle est croissante et majorée, je vais une suite est convergente. Donc, elle n'a pas bien la suite est محصورة بين 0 1 donc la suite est bornée, donc minorée par 0. من بعد la suite est décroissante. Donc, la suite est convergente. Donc, petit c. Petit c. Et de n est minoré par 0. والحالة الثانية اللي اي دو ان اي ديكروسون. دونك هذا الاثنين مع بعضهم باش يعطيوني اللي اي دو ان اي اون سويت كونفرجون. Elle converge vers un réel. نعرفش نسميه ال يكون وين موجود الريال نتاعي باسكو لا سويت نتاعي اللي بورني اونتر 0 و 1 دونك الليميت نتاعي باش تكون محسوبه بين الزيرو وال 1 ال نتاعي موجود ما بين الزيرو وال 1. في نفس السؤال قال لك اعطيني الليميت نتاعي باش تكون. دونك نحن شنو عندنا؟ هنا ان plus 1 égale racine de 1 plus e de n moins 1. Donc, النجم هذه نكتبها بفورمة أخرى اللي هي عبارة كأن هذه عندي فونكسيون. Donc, جي نكتب هنا n plus 1 égale f de e de n avec f نتاعي شنو باش تكون هي f de x égale racine de 1 plus x moins 1. عباره عندي فونكسيون اسمها راسين دو 1 بلس اكس موان كي نجي نعوض انا الاكس بالاي دو ان تعطيني راسين دو 1 بلس اي دو ان موان اللي هي شكون اللي هي اي دو ان بلس 1. واضح؟ دونك الفونكسيون تاعي راسين دو 1 بلس اكس موان اللي كونتينيو سور الانترفال مين شنو لازم يكون؟ لازم يكون الراسين نتاعي 1 بلس اكس يكون بوزيتيف. دونك 1 بلس اكس بوزيتيف وقتاش؟ وقت اللي يكون الاكس نتاعي اكبر من موان والان نتاعي محصوره ما بين الزيرو والان. دونك الان نتاعي موجوده معناها الفونكسيون نتاعي اللي كونتينيو في الليميت نتاعي. دونك انا توجور اللي لازم يكون عندي il faut que 1 plus x باش يكون supérieur égal à 0. دونك الاكس نتاعي باش تكون supérieur égal à moins 1. دونك l'x dans R qui continue sur l'intervalle moins 1 plus l'infini. Donc, oui, comme le R est موجود في l'intervalle 0 1, donc en particulier le R. Donc, la fonction de R est contenue en R. Donc, L est la solution de l'équation f de n égale à r. ايش معنى سويت كونفرجون؟ معناه باش يجي انديس معين ان معينه باش تولي الفونكسيون نتاعي كلها باش تمشي نفس العدد. باغ اكزومبل سيبوزون ال نتاعي ايجال 0 مثلا.
par exemple انا بعد 2000 انديس باش نلقى اللي سويت نتاعي ايجال زيرو. اي بعد 2001 انديس شنو باش نلقى زيرو. بعد 3000 انديس نلقى زيرو. عباره اخر عدد باش نوصل له هو زيرو. دونك ابارتير من انديس معين وانا ماشي جوسكا بلس انفيني ديما باش تكون ايجال الليميت نتاعي ال. دونك هنا شنو كتبنا؟ كتبنا اللي اف دو ال ايجال ال. عباره ليماج نتاعي ال بلس 1 في انديس معين. باغ اكزومبل انا نجي نحسب انا في انديس 2000 اي دو 2000 اي دو 2000 عطاتني زيرو. دونك اي دو 2001 شنو باش تكون زيرو. دونك اي دو 2001 باش تكون هي بدايه اف دو اي دو 2000. دونك ال نتاعي ايجال اف دو ال اللي هي الزيرو نتاعي. لو كان جاتني باغ اكزومبل اكبر شويه 0.1 باش تكون اف دو 0.1 ايجال 0.1. هذاك علاش نحن نقولوا لا سوليسيون دو اف دو ال ايجال ال. دونك اي سوليسيون de l'équation f de L égale à L. Ben, عندي الفونكسيون تاعي بالراسين تجي نعوضها هنا. دونك عندنا f de L égale à L. Donc équivaut quoi? Et les racines de 1 plus L moins 1 égale à L. Donc le moins 1 هذا باش نسال المنظر الثاني شنو باش تولي عندي؟ Et les racines de 1 plus L égale à 1 plus L. هاي دونك انا شنو باش نتحصل؟ شو اللي عندي؟ عباره راسين de 1 plus L moins entre parenthèses 1 plus L اللي نحنا قبيله شويه بيناه اللي هي ايجال شنو؟ اللي هي راسين de 1 plus L fois 1 moins راسين de 1 plus L. Donc égale racine de 1 plus L fois 1 moins racine de 1 plus L égale 0. Donc هنا عندي برودوي racine de 1 plus L fois برودوي الاخر اللي هو 1 moins racine de 1 plus L. باش تكون الفونكسيون تاعي ايجال 0 لازم يكون racine de 1 plus L égale 0 ou bien ال 1 moins racine de 1 plus L égale 0. Donc هنا باش نقول racine de 1 plus L égale à 0, ou bien 1 moins racine de 1 plus L égale à 0. Mais بالنسبة للأولانية racine de 1 plus L égale à 0 شنو معناها؟ معناها راهو 1 plus L égale à 0. والثانية معناها راهو racine de 1 plus L égale à 1. ها؟ الأولانية 1 plus L égale à 0 معناها ال L égale à شنو؟ moins 1. اور أنا ال L نتاعي محصورة ما بين شنو وشنو؟ ما بين الزيرو وال 1. دونك ال L égale à moins 1 ما نجمش ناخذ. دونك هذه باش نفسر هذه مين سوليسيون بالنسبه لي انا خاطر خرجت من الانترفال اللي نخدم عليه اللي محصور ما بين الزيرو وال 1. دونك الثانيه راسين ب. دونك هنا عندي راسين دو 1 بلس ال ايكال 1 باش نجي ندخل الكاري عليهم الاثنين شوف تولي عندي 1 بلس ال ايكال 1. دونك الان نتاعي شنو باش تكون هي 1 موان 1 égale 0. Donc, la limite de est égale à 0. Voilà. Donc, I de n converge vers 0. Donc, I de n converge vers 0. Donc, vers 0. Voilà. C'est bon? واضح. Mais, donc نتعدل سؤال من بعد. Deuxièmement, on considère la suite V de n B2 sur n par V de n égale à ln de 1 plus I de n. Donc, cela veut dire qu'on a montré que V de n est une suite géométrique de raison n demi et de premier terme V0 égale à ln de 2. Donc, V de n égale à ln de 1 plus I de n. Deuxièmement, V de n égale à ln de 1 plus I de n. 1 plus I de n.
Donc, on a une suite géométrique. Dans la raison d'être, c'est le premier terme interne. Donc, on a une suite géométrique. Les éléments de n plus 1 sur p de n. On a un raison qui ne dépend pas de n. Donc, je dis là, vous avez là, Vn plus 1. Vn plus 1 au score. Donc, ln de 1 plus I de n plus 1. D'accord? Donc, égal à ln de 1 plus I de n plus 1. Et score. Il y a racine de 1 plus I de n moins 1. Donc, on a le 1 ou le moins 1, je l'avais simplification. Donc, égal à ln de racine de 1 plus I de n. Égal de racine de 1 plus I de n. اللي هي égal à شنو؟ يبقى لك اني عندي هكا ln de بلاصه الرacine باش نكتب 1 plus I de n puissance 1 sur 2. Donc, انا شنو اللي عندي؟ égal à 1 demi ln de 1 plus I de n. Égal à 1 demi ln de 1 plus I de n. علاش؟ خاطر عندي قاعده في اللوغاريتم نتاعي عندي ln de 1 puissance n égale à n ln de 1. Donc là, on a طبقنا عليها نفس القاعده هذه. درنا égale à 1 demi ln de 1 plus I de n. باهي؟ دونك تعالوا كيفاش نتعدى باش نبين السبيد جيومتريك نتاعي شنو صار؟ بي de n plus 1 sur p de n. Donc Pn plus 1 sur p de n. Donc le p de n plus 1 نتاعي هي شكون؟ هي 1 demi ln 1 demi ln de 1 plus I de n. وهنا نكتب sur le v de n نتاعي اللي هي ln de 1 plus I de n. Donc هنا باش يصير فما simplification باش تبقى عندي égal à 1 demi. Donc puisque le constant de 1 demi ne dépend pas de n, je prends la suite v de n une suite géométrique de premier terme de raison q égale à 1 demi et de premier terme j'ai l'axe v0 entier. Donc هنا باش نقول اللي v de n est une suite géométrique de raison q égale à 1 demi et de premier terme اللي هو تكون v0 égale à ln de 1 plus u0. Or u0 est égal à 1. Donc ln de 1 plus 1 est ln de 2. Donc premier terme تكون égal à ln de 2. Ben, آخر سؤال قال لك déterminer v de n puis I de n en fonction de n. Donc puisque le v de n est une suite géométrique, donc on a jamais donc v de n que tu veux, non? V de n est une suite géométrique. Qu'est-ce que c'est beau? V0 fois q à la puissance n. Donc v0 il est au ln de 2 fois le q il est 1 demi puissance n. Donc égal à 1 demi puissance n et 1 sur 2 à la puissance n. Donc égal à ln de 2 sur 2 à la puissance n. Égal à ln de 2 sur 2 puissance n. Donc on a le v de n en fonction de n. D'abord, باش نجي نطلع u de n نتاعي en fonction de n à partir de v de n اللي خرجت به. Donc انا شنو عندي؟ عندنا v de n égale à ln de 1 plus v de n. Égal à donc هنا باش ندخل l'exponentielle نتاعي. Donc قبل كل شيء هنا دي دغيا ما اكبر من 0 خسر ما بين 0 و 1. دونك باش نزيد 1 تكون اكبر من 1. دونك l'exponentielle نتاعي شنو باش ندخل على l'exponentielle ما عنديش حتى مشكل. دونك هنا باش نقول L exponentielle de v de n égale à 1 plus I de n. D'accord? Donc, I de n est égal
اكسبونونسيال في دو ان موان 1. اور انا الفي دو ان نتاعي طلعت اللي هي قال ال دو 2 سور 2 لا بيسونس ان دونك تولي اكسبونونسيال. دونك انا باش نستنتج اللي الاي دو ان نتاعي égale exponentielle ln de 2 sur 2 à la puissance n. وهنا باش نجي نطرح موازان من بعد. دونك هذايا اي دو ان نتاعي en fonction de voilà. C'est bon يا جماعة؟ وي واضح. باهي. دونك الحصه الجايه ان شاء الله نهار الاثنين 9 نتاع الليل باش نخدموا فيها باش نعملوا ريزومي دو كور على الكومبلكس وباش نخدموا دو زيكزارسيس كومبلكس. دونك باش نذكر بالكومبلكس خاطر فما برشا عباد نسيت الكومبلكس عنده برشا معناها قرا فما شكون اللي ما بداش معناها من الاول ما قراش على الكومبلكس بدا دونك مضيع البارتيات الاولى. دونك انا باش نعملوا ريفيزيون على الكومبلكس ريفيزيون باهيه ونخدموا دي زيكزارسيس واضح. شو انت قبل عملت سيانس اخرى باراديه؟ اي فما مازال والله دونك عندنا سيونس مبدئيا السيونس اللي بتكون نهار الاثنين ونهار الاثنين نحكيو على السيونس اللي من بعدها فوالا. وكان فما بوسيبيليتي مثلا نبدلوا الوقت مثل الصباح او رمضان مواليد يساعدنا خير لكن مثل بعد العيد مثل ما نبقاوش وقت الصباح مثل خير ما نعرفش فوالا. نشوفوا وقت نتفاهموا عليه الناس الكل معناها نمشيو بيه. باهي. ايوه دونك البي دي اف ان شاء الله تنهبطوه في الباز بتاعنا هكاك اسهل من انه باش نبعثوه برميل. مسيو نجم نلقاو انرجسترمون في الواحد اي ريت انا نبارتاجي لايف في الباز تاع اليوز اكاديمي. دونك انت باش تدخل اللايف لازم تعاود تفرج فيه تعاود لك من الاول معناها البارتيز ما تخلطش عليها من الاول. اوكي اكزاكتومون انا هكا حاسه. لا موجود. دونك كان تدخل تو الباج اليوس اكاديمي تلقى فما الوحده تاع اللايف باش تعرف تتفرج فيها. سيبو بلي هبطوا لنا البي دي اف زاد. باهي ان شاء الله باش نبعث تاع السي دي اس تاع اليوس نحطوا لكم في الباج ان شاء الله. باهي دونك متفقين ان شاء الله نهار الاثنين 9 ان شاء الله. ان شاء الله. ان شاء الله على خير. على خير. مساء الخير. على خير. على خير.